عورت سحري ۾ سڀني کان پهريان جاڳندي آهي ۽ سڀني گهر وارن لاء سحري تيار ڪندي آهي پر سڀن کان آخر ۾ کائيندي آهي. روزو رکڻ جي باوجود منجهند جو ٻارن کي کاڌو کارائيندي آهي. پوء چئين وڳي کان افطاري تائين پنهنجي خاندان وارن جي لاء افطاري تيار ڪرڻ ۾ لڳي ويندي آهي. چانور، پالڪ، گوشت، چٽڻي وغيره وغيره تيار ڪندي آهي. پر ان سان گڏوگڏ اهو ڊپ به هوندو آهي ته الائي ڪيئن ٺهيو هوندو. سس سهري لاء الڳ الڳ شيء پچائيندي آهي ۽ گڏوگڏ مڙس جي ڪاوڙ کي به صبر سان برداشت ڪرڻو پوندو آهي. اذان کان پهريان دسترخوان لڳائڻ تعريف ته پري جي ڳالهه آهي بلڪه ٻه ٻه مانيون کائڻ کان پوء هڪ ٿڌو گلاس لسي گهرڻ ۽ وري هي چوڻ ته لوڻ گهٽ آهي ۽ خاص ٿڌو ناهي. ليڪن شڪايتن جي انبار ۾ جناب افطاري پوري پوري ڪندا آهن. ان کان پوء جيڪا انهن خوش ذائقن کاڌن جو اهتمام ڪندي آهي اها ڪنهن ڪمري ۾ لڪي ڪري افطاري ڪري وٺندي آهي. ٿانون جا ڍير صاف ڪري اڃا واندڪائي ئي ناهي ماڻيندي ته تراويح کان پوء وري حضرات لاء چانهه وغيره ٺاهڻ شروع ڪندي آهي ۽ وري سحري لاء سوير جاڳندي آهي ۽ جيڪڏهن خدا نه خواسته نه جاڳي ۽ سحري ليٽ ٿي وڃي ته سڄي خاندان جو نزلو ان ويچاري تي ڪرندو آهي ۽ سڄو ڏينهن طعنا ٻڌندي آهي. اوهان سڀني کي درخواست آهي ته گهر جي سڀني عورتن چاهي اها ماء هجي، گهر واري هجي، ڌيء هجي، ڀيڻ هجي يا ٻيو ڪو رشتو هجي انهن جو لازمي خيال رکو. آخر اها به اسان وانگر انسان آهي.